أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك Mukum
مقدور تیرے شریف کوئی نہیں من اللہ تیرے مثال کو سن تے بیٹھے بابا سبحان اللہ تن دیوال کوئی نہیں توڑ کر مقدور ہمیں جو کوئی
ਸਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵਾਲਾ ਸਾਡੇ ਕੋਈ ਬੁੱਢੇ ਦੇ ਦਰਜਾ ਕਰਨ ਆਦਮ
कितना टूट सकते हैं
कुछ भी
ਕਦਮ جناب مسلم تھوڑا ادھا ایسا پڑھ چھوڑا میرے گواہی حرم پاک داخل تھیو مہمان تلوار ماری ہر قتل کیتا حضور دا گربڑ دے نے نکلی کی جڑی جڑی ہے جدا بھی کوئی وسری لگا جڑی بھاج کے کوٹھے تے ان چڑی عقل مار کے دے مسلمانوں اللہ دے نام تے چھڑوا سارے گھر یتیم تے ظلم بھی اتھی ہے اے گھر چھوڑے سالا تے بچڑے دے بس آخری دو منٹ نہ کوئی تمام کیوں ہے سر میں کئی